من الرحيم نجلس عن طاعات تلاوة كلام الرحمن في هذا और तलावत कलाम रहमान के लिए तिलावत हुआ मुक़म जनाब हाफिज अब्दुल्ला अपने तिलावत कलाम पाक से इस मसले पाक का आगाज़ करें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز العزيز الجبار المتكبر
سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدقتنا يا رب العالمين وصدقتنا يا رحمة للعالمين. تلاوت کلام رحمان سے ہمارے بزرگ کو منور فرما رہے ہیں حافظ فضل اللہ حسین صاحب. اب سرکار کریم علیہ السلام کی بارگاہ میں بلائے عقیدت پیش کرنے کے لیے میں دعوت دوں گا حافظ محمد بلال قاضی صاحب کو تو تشریف لائیں اور سرکار کریم علیہ السلام کی بارگاہ میں بلائے عقیدت کے چند اشعار پیش کروں گا. صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ رسول وسلم علیک یا جینے کی طرف دیکھ نہ مرنے کی طرف دیکھ جب چوٹ لگے دل کو مدینے کی طرف دے